Bonjour à toutes et à tous, voici notre émission Les langues du monde ومعاكم مرة تانية ورجعنا مرة تانية في برنامجنا اللي بنحبه كلنا لغات العالم. ودلوقتي احنا المرة اللي فاتت كان معانا الكونديشنال بريزون مضارع الشرط وكنا استخدمناه وعرفنا استخداماته اللي هي pour demander poliment, pour conseiller عشان انصح، pour souhaiter عشان اتمنى، وقلنا demander يعني اطلب. وطبعا avec le deuxième cas de si مع الحالة الثانية لقاعدة سي. وخدنا اكزرسيس وعملناه، بس كان فاضل جزء صغير من الاكزرسيس فهنبدأ بيه وهنكمله عشان ندخل على une nouvelle conversation جديدة ونشوفها مع بعضينا. المرة اللي فاتت اخدنا اكزرسيس اللي هو faire des phrases en utilisant des mots ces mots suivants وشوفنا une paire de chaussures وقلنا s'il vous plaît je voudrais une paire de chaussures noires. يعني une paire de chaussures زوج من الأحذية. وطبعا لو أنا si je suis dans un magasin de chaussures qu'est-ce que je vais demander? Je vais demander une paire de chaussures en employant le conditionnel présent وأنا بستخدم مضارع الشرط. مضارع الشرط هنا استخدمته مع verb vouloir اللي هو فعل يريد وقلت je voudrais، يبقى je voudrais s'il vous plaît je voudrais une paire de chaussures noires. طيب نشوف الفراز l'autre phrase verbe voyager وقلنا verbe voyager يعني يسافر. دخلناه dans une phrase قلنا ايه؟ j'aimerais voyager à l'étranger، يعني انا اود ان انا اسافر الى الخارج. طبعا كلنا نفسنا ان احنا نسافر للخارج، يبقى j'aimerais voyager à l'étranger. هنا verbe aimer جبنا الفيرب حطينا على الانفينيتيف وون اجوت لي ترمينيزون بتاعت الكونديسيونال. الترمينيزون اسي اللي هي مع جو حطينا الا اي اس. تمام. نشوف الفراز اللي بعد كده كلمه فروي. طبعا الفروي دي بشتريها لما اكون او مارشي في السوق. il faudrait يجب manger beaucoup de fruits. يجب علينا أو يجب أن نأكل كثير من الفاكهة. طبعا سي quelqu'un nous conseille حد بينصحنا ويقول لنا لازم ناكل كثير من الفاكهة comme le médecin مثل الطبيب اللي هو دايما il dit tu devrais أو il faudrait manger beaucoup de fruits. نبص تاني نشوف طبعا دلوقتي الاكزرسيس بتاعنا خلص. فدلوقتي هنقول ان conditionnel حطينا الفيرب على الانفينيتيف وon ajoute les terminaisons du conditionnel, le je AIS, le tu AIS, il, elle, on AIT, avec le nous مع nous IONS, avec le vous IEZ, il avec S et elle avec S AIENT. وقلنا ان conditionnel بستخدمه في ايه؟ si je demande quelque chose poliment لو انا بطلب شيء بأدب. si je conseille quelqu'un او بنصح حد عايز انصحه فطبعا je devrais utiliser le conditionnel. يجب علي ان انا استخدم الكونديشنال يبقى avec le conditionnel. لازم je demande poliment, je conseille, je souhaitais اللي هو verbe souhaiterais, je souhaiterais بقول بتمنى او j'aimerais مثلا. يبقى لما اجي اعمل souhait et كمان avec le deuxième cas de si مع الحالة الثانية لقاعدة si اللي هي قاعدة if بستخدمها ازاي؟ قلنا si plus imparfait الفراز الثانية هتديني الكونديشنال. طيب طبعا قلنا ان الكونديشنال ده لازم استخدمه في n'importe quelle conversation. لو انا عندي اي محادثة لازم ادخل الكونديشنال. طيب ودلوقتي هنطلع فاصل عشان نرجع تاني ونشوف حاجة جديدة مع الإيميسيون بتاعنا Les langues du monde. خليكم معانا وما تروحوش كده ولا كده. Bienvenue une autre fois dans notre émission Les langues du monde. أهلا وسهلا بكم مرة تانية مع برنامجنا لغات العالم. ودلوقتي on va traiter une nouvelle conversation. هنتناول مع بعض محادثة جديدة اللي هي au magasin de chaussures. Qu'est-ce que ça veut dire au magasin de chaussures؟ اللي هو محل الأحذية. دلوقتي
si je veux acheter une paire de chaussures أو des chaussures، أنا بقول زوج من الأحذية يعني فردتين من الأحذية، أو des chaussures. comment on va se débrouiller، ازاي هنقدر ان احنا نصرف نفسنا ونقول ايه ونطلب ازاي. ويا ترى الامبلويي او الموظف اللي هناك هيتعامل معانا ازاي، وكاسكي il va dire او كاسكي il va répondre à nos questions. هنشوف مع بعض دلوقتي اللي هو الكونفرساسيون بتاعتنا au magasin de chaussures. نبص مع بعض. طبعا ده المجازين. Le vendeur طبعا البائع bonjour madame vous désirez. طبعا انا بلاقي كتير قوي الجمله دي في اي كونفرساسيون، لان انت اول ما بتدخل اي محل او نخش باتيسيري نخش ريستوران كافيه، اول حاجه بيقولها لنا bonjour madame vous désirez. طبعا انا عرفت من اول ما قال لي مدام يبقى طبعا الكليونت c'est une femme، دي واحده ست مش راجل. لو قال بونجور مسيو كنت اعرف ان هو راجل. يبقى فو ديزيري. طبعا الفراز دي دايما لما يحب يسالني انت عايزه ايه او طلبك ايه. دلوقتي لا كليونت قال دي بونجور وي اسكو جو بو فوار سي شوسور كي سون دون لا فيترين. يا ترى انا ممكن اشوف الشوسور دي اللي موجوده في الفيترينا. الفيترين اللي هو مكان العرض اللي فيه بنعرض الشوسور. يبقى قال لي بونجور مدام، الفوندور قال بونجور مدام، الكليونت ردت عليه قالت له بونجور اسكو جو بو فوار لي شوسور كي سون دون لا فيترين. تمام. الفوندور هيقول لي وي كالي فوتر بوينتور. طبعا هو مش هيجيب لي اي شوسور، لازم يسالني عن مقاس الشوسور بتاعتي. مقاس الشوسور ما اسموش غير بوينتور. بوينتور اللي هو مقاس الشوسور بتاعتي، لان انا عندي في الملابس بنقول عليه تاي كالي فوتر تاي. يبقى كلمه تاي لمقاس اللبس، لكن الشوسور بقول عليها كال اي فوتر بوينتور. يبقى قلنا بوينتور وشفنا كال. الكال هنا دو زال او، معنى كده ان بوينتور سيت ان نون فيمينين، ده اسم ايه؟ مفروض اسم مؤنث مش مذكر. يبقى كالي فوتر بوينتور. هنا لا كليونت الا répondu elle a dit 37 37. يبقى هي مقاس الشوسور بتاعها 37 فراحت قالت 37. طبعا انا ممكن اقول شوسور او ممكن اقول une paire de chaussures. une paire de chaussures زوج من الاحذيه او دي شوسور عاديه احذيه، بس الاحذيه دايما بتيجي جمع الا لو قلت une paire de chaussures. طيب le vendeur il a demandé voulez voler en marron. يا ترى انت عايزه الشوسور دي ليه دي عايده على ايه؟ ليه دي عايده على الشوسور؟ انت عايزه الشوسور دي en marron، يا ترى انت عايزاها لونها بني. يبقى خدنا بالنا من البرونون بيرسونيل كومبليمون دوبجي ديريكت ليه، وان شاء الله في حلقه ثانيه هنقول البرونون بيرسونيل. voulez voler en marron، يا ترى انت عايزاها لونها بني. طيب يا ترى الكليونت elle aime la couleur marron ou elle n'aime pas. la cliente vous les avez en d'autres couleurs. انت عندك الشوسور دي بس في الوان تانية، يبقى هي peut-être elle ne préfère pas la couleur marron، ما بتفضلش اللون البني. le vendeur oui je les ai، انا عندي en blanc et en noir aussi. انا عندي الشوسور دي لون ابيض ولون اسود كمان. en blanc ça ira. طب يا ترى كاسكالا دي قالت له طيب اوكي لو ابيض اوكي ماشي انا موافقه، انا جو فودري لا شوسور بلانش او جو فودري لي شوسور بلانش او جو فودري لا بير دو شوسور بلانش. طب يا ترى هنا قلت لي بلانش وهنا عندي بلان، لان احنا قلنا الشوسور سيت ان نون فيمينين مؤنث، فلازم الكولور يبقى عايد على المؤنث، يبقى مؤنث زيه، فهنا قلنا بلانش. يبقى je voudrais la couleur blanche، هي عايزه اللون الابيض. ça ira مناسب جدا وماشي معايا. هنشوف asseyez-vous. طب اتفضلي اقعدي مدام. asseyez-vous مدام je les apporte et j'arrive tout de suite. انا هجيب الشوسور je les apporte. شايفين ليه دي عايده على الشوسور. apporter quelque chose يعني بحضر شيء ما، يحضر شيء ما. et j'arrive وهاجي تو دو سويت يعني على طول. يبقى الفوندور قال لها ايه؟ كاسكيلا دي اسيفو ارتاحي اقعدي
madame, asseyez-vous madame, je les apporte. أنا هجيب الشوسور et j'arrive tout de suite. Voilà les chaussures. Elles vous vont bien. ادي الشوسور اهي اتفضلي. هي مناسبة يا ترى عليكي. elles vous vont bien. ده هنا فيرب aller. بس واحد يقول لي مدام فيرب aller ده مش معناه يذهب. هنقول فيرب aller بيجي ساعات بمعنى يذهب وكمان بيجي لما اجي اسال عن الحاله. يبقى هنا بقول لك ايه؟ elle دي elle avec s عايده على الشوسور. elles vous vont bien يعني هي مناسبه عليكي او حالتها كويسه معاكي. يبقى قلنا ان فيرب aller يذهب لمكان او بمعنى بنسال عن الحاله. elles vous vont bien. طبعا الكليونت oui elles sont confortables. qu'est-ce que ça veut dire confortable؟ يعني مريحة. هي مريحة جدا. elles sont confortables. هي مريحة. je les prends. أنا هاخدها خلاص. c'est fini يعني بالنسبة لي je les prends. يعني c'est une décision. أنا خلاص قررت وأنا هاخدها لأن هي confortable. قليل قوي لما بنلاقي chaussures confortable. c'est combien؟ احنا قلنا سي كومبيان خدناها قبل كده. سي كومبيان لما بنيجي نسال عن البري اللي هو البرايس بالانجلش اللي هو الثمن بسال بقول سي كومبيان بكام او كومبيان كوت لي شوسور او كومبيان كوت لا بير دو شوسور. لو فوندور هيرد عليها ويقول لها 50 يورو 50 يورو. طيب يبقى فهمنا ايه من الكونفرساسيون دي؟ فهمنا ان احنا دلوقتي nous sommes dans un magasin de chaussures. احنا في محل جزم ودلوقتي احنا شفنا ان في une communication entre une cliente et un vendeur. Une cliente يعني زبونة و un vendeur اللي هو البائع qui travaille dans le magasin de chaussures اللي بيشتغل في محل الجزم. الكونفرساسيون دي اثمرت على ايه ولا هي كانت طالبه ايه؟ طلبت دي شوسور. اول ما شافتها في الفيترين دون لا فيترين elle a dit je vais ces chaussures. طبعا قال لها كانت الشوسور en marron. يعني ايه en marron؟ كانت لونها بني. فقالت il y a d'autres couleurs. يا ترى في الوان تانية؟ فهو il a répondu هو رد عليها وقال لها oui il y a blanc et noir. فقالت له خلاص داكور je voudrais les chaussures blanches. انا عايزه الجزمه اللي لونها ابيض. c'est bien comme ça. هي elle préfère la couleur blanche. هي بتفضل اللون الابيض. طبعا هو جاب لها وسالها عن البوينتور. دي اهم نقطه. ايه هو البوينتور؟ بستخدمها في ايه؟ كلمه بوينتور يعني المقاس. مقاس ايه؟ مقاس الجزمه. يبقى لما اجي بشتري جزمه بقول عليها بوينتور. لاني لو رحت المجازين دو فيتمون هقول تاي. يبقى انا عندي بوينتور وتاي ما نتلخبطش في الاثنين. يبقى البوينتور للجزمه والتاي للهدوم. طبعا وفي الاخر قال لها سي بيان او ال فو فون بيان. الجزمه دي كويسه مناسبه عليكي. وي قالت له وي elles sont confortables. دي مريحه جدا وجو لي برون انا هاخدها خلاص. وطبعا بسال في الاخر او الكليونت بتسال في الاخر سي كومبيان او كومبيان كوت او كالي لو بري دو. بسال عن البري يبقى لازم اقول اي حاجه من دول. سي كومبيان سا في كومبيان كومبيان كوت كالي لو بري دو يعني معناها كلهم ايه الثمن بتاعها. فردت الكليونت وقالت 50 يورو. طيب بعد الكونفرساسيون دي نشوف مع بعض يا ترى ان احنا انا بيان كومبري لا كونفرساسيون. هنشوف مع بعض. في الاخر لسه بقيه الكونفرساسيون لا كليونت elle a dit d'accord voilà l'argent. اتفضل انا موافقه اهي الارجون الفلوس l'argent merci bonne journée. طبعا ما بنمشيش كده ونقول خلاص شكرا. لا بون جورني نهارك سعيد. فهو الفوندور رد عليها وقال لها بون جورني. يبقى انا دايما لما بخش المجازين بقول بونجور مسيو بونجور مدام وانا خارجه بقول بون جورني. وده طبعا موجود ان فرانس نيمبورت او. يعني انت دلوقتي داخل الريستوران داخل المجازين داخل فعلا دي اكتر حاجه ستيreotype بتاعت الفرنسي. الناس الفرنسويين دايما ليهم كده شكل معين ان هم في بوليتس في طريقه حلوه جدا في طريقه التعامل مع الاخرين. دايما بيعملوا salutation en entrant et en sortant de n'importe quel lieu واحنا داخلين او خارجين من اي مكان في en France. طب نشوف مع بعض الكيستيون ريبونس. كيستيون اي ريبونس اسئله واجوبه على الكونفرساسيون. Qui parle dans cette conversation؟
مين اللي بيتكلم في المحادثة دي؟ شايفين مع بعض un vendeur et une cliente، بائع وزبونة. طيب يا ترى où se passe cette conversation؟ الكونفرساسيون دي بتحدث فين؟ elle se passe au magasin de chaussures، حصلت في محل الشوسور. يبقى عرفنا البيرسوناج وعرفنا اليو نحفظ بقى كلمة اليو يعني المكان. يبقى où se passe أين تحدث، والبيرسوناج أو البيرسون اللي هم الأشخاص. طيب نشوف بعد كده الكيستيون اللي بعد كده. que demande la cliente؟ ماذا طلبت la cliente الزبونة؟ qu'est-ce qu'elle a demandé؟ que demande la cliente؟ elle demande des chaussures، طبعا هتطلب جزمة مش هتطلب حاجة تاني. quelle est la pointure de cette dame؟ واحنا قلنا البوينتور اللي هو المقاس بتاع الشوسور. quelle est la pointure de cette dame؟ ايه مقاس الدام ده؟ ف 37 مقاس 37. تمام. combien coûtent les chaussures؟ يا ترى كم تكلفة الشوسور دي؟ les chaussures coûtent 50 euros، 50 يورو. 50 يورو ça y est c'est bien، ce n'est pas cher مش غالي. يبقى combien coûtent les chaussures؟ les chaussures coûtent 50 euros. طبعا احنا ما نعملش هنا comparaison ما بين اليورو والليفر ايجيبسيان، ما بين اليورو والجنيه المصري، لان هما اليورو يعتبر عندهم زي الجنيه، فاحنا هنا الليفر ايجيبسيان الجنيه المصري ما عملوش comparaison، ما عملش compare مع اليورو. تمام. ف 50 euros ça y est c'est bien. يبقى شفنا دلوقتي الكونفرساسيون بتاعتي وعرفت قد ايه ان انا comment je me débrouille، ازاي بعرف اتصرف si je suis dans un magasin de chaussures، لو انا في محل chaussures، و qu'est-ce que comment je demande، ازاي انا بطلب، و comment il y a une réaction du vendeur، الرد فعل بتاع الفوندور، و qu'est-ce qu'il va dire، هيقول ايه يا ترى. ولما اسال عن البري كومون جو دوموند لو بري، بسال بالبري بقول ايه. سي مثلا اقول كومبيان كوت، سي كومبيان، سا في كومبيان، كالي لو بري دو. وطبعا ما ننساش اهم نقطه البوينتور، بوينتور اللي هو مقاس الشوسور، لكن قلنا التاي مقاس الفيتمون. واحنا اخدنا قبل كده المجازين دو فيتمون وعرفنا ان انا بسال بقول كالي فوتر تاي او vous faites quelle taille، لكن هنا بقول كالي فوتر بوينتور. تمام. يبقى شفنا المجازين دو فيتمون، سوري باردون، شفنا المجازين دو شوسور. طيب دلوقتي في كونفرساسيون تانية برضو عن المجازين دو شوسور. طيب ممكن ان احنا نشوف الكونفرساسيون التانية بتاعت المجازين دو شوسور، هيبقى طبعا فيها شوية اختلافات شوية، بس الاختلافات دي برضو هتعرفنا لو مثلا الشوسور مش مناسبة او مناسبة ازاي هعمل رياجير، ازاي هقول مثلا ان هي مش عجباني، اللي هي مثلا لي شوسور me plaisent او elles ne me plaisent pas. فهنشوف مع بعض. هنشوف دلوقتي deuxième conversation au magasin de chaussures. Le vendeur: bonjour, je peux vous aider؟ Allah: bonjour, je peux vous aider، ممكن أساعدك. je peux أستطيع، vous aider أن أنا أساعدك، يبقى verbe aider يعني يساعد. طيب qui parle ici؟ le vendeur. طيب l'autre personne c'est qui؟ c'est une cliente qui s'appelle Laura، هي اسمها Laura. oui je voudrais، خدنا بالنا من الverb je voudrais في conditionnel، je voudrais essayer ces chaussures. لو سمحت انا عايزه اقيس الجزمه دي. خدنا بالنا من verb essayer يقيس، essayer يقيس، نفس الوزن تقريبا. انا عايزه اقيس الجزمه دي. oui quelle est votre pointure؟ طب ايه هو مقاسك؟ Laura elle a répondu et elle a dit 38. يبقى le vendeur الأول قال bonjour je peux vous aider، ممكن أساعدك. هنا Laura elle a répondu elle a dit oui je voudrais essayer ces chaussures، عايزة أقيس الجزمة دي وشاورت عليها لأن هنا أنا عندي adjectif démonstratif اللي هو الإشارة. الفوندور oui quelle est votre pointure؟ هو مقاسك؟ قالت له 38 مقاس 38. يبقى الكونفرساسيون
où se passe cette conversation? Cette conversation dans un magasin de chaussures entre deux personnes, le vendeur et la cliente qui s'appelle Laura. طيب الفندور هنا هيقول ايه؟ فولي فولي en noir. انت عايزاه يا ترى لونها يبقى اسود. Laura, vous les avez en d'autres couleurs. يا ترى انت عندك الوان تانية من الشوسيور دي؟ طبعا خدنا بالنا من فولي فولي، لي دي عايده على شوسيور، وهنا vous les avez en d'autres couleurs. يا ترى هي عندك الوان اخرى؟ الفندور oui je les ai aussi en blanc. انا عندي كمان لونها ابيض. لورا elle a dit en noir ça ira. لا اوكي انا عايزاها نوار ça ira. يبقى هي Laura elle veut une paire de chaussures ou des chaussures qui ont la couleur noire. عايزاهم لونهم الشوسيور دي، عشان احنا طبعا قلنا الشوسيور دي بتبقى جمع لان هما فردتين، عايزاها لونها نوار وعجبها النوار وقالت له سائرة. هنشوف وهو بعدين سألها البوينتور فردت عليه وقالت له انا البوينتور بتاعي 38 مقاس 38. الفندور asseyez-vous عادي j'arrive tout de suite. Le cuir est un peu raide. يعني ايه le cuir est un peu raide؟ بيقول لها الجلد بيبقى صلب. هو كلمة راد يعني صلب، بس هنا طبعا مش صلب، يعني بيبقى ناشف شوية. le cuir الجلد est un peu raide. فلغة ردت عليه وقالت له elle me font mal، يعني هي بتألمني فعلا. يعني الشوسيور دي اللي انت جبتها لي en cuir من الجلد فعلا elle me font mal بتألمني، يبقى مش عاجباها. و elle ne convient pas à Laura، يعني هي مش مناسبة للغة، فهي elle veut chercher une autre paire de chaussures، عايزة تدور على بير تاني. فقالت له elle me font mal. فالفندور هنا je veux chercher la taille au-dessus، ممكن أجيب لك taille au-dessus يعني أعلى شوية. c'est mieux. Laura oui. وبعدين ردت قالت non ce n'est pas ce que je cherche، يعني قالت له اوكي وي هات لي اكبر شويه، وبعدين قالت له نو سو ني با سو كو جو شيرش، يعني ده مش ده اللي انا بدور عليه، انا مش عايزه الشوسيور دي، مش هي اللي مناسبه ليا، و elle ne veut pas ces chaussures. طيب يا ترى هي qu'est-ce qu'elle veut؟ هنشوف بعد كده في الكونفرساسيون. vous cherchez quoi exactement؟ انت بتدوري على ايه بالظبط؟ يعني انت قولي لي طلبك ايه بالظبط تحديدا وانا هساعدك. هنا ده une question. Vous cherchez quoi exactement? Laura, j'ai besoin d'une paire de chaussures que je peux porter en soirée et avec lesquelles je peux marcher assez longtemps sans avoir mal aux pieds. طيب نمشي حتة حتة مع الريبونس بتاع لورا. J'ai besoin d'une paire de chaussures. أنا محتاجة لزوج من الأحذية que je peux porter. الزوج دون استطيع ان انا ارتدي، فيرب بورتي يعني يرتدي، en soirée ارتدي بالليل في السهره، et avec lesquels ومعاها je peux marcher assez longtemps، مع الزوج من الاحذيه دي هقدر امشي وقت طويل sans avoir mal aux pieds بدون ان اشعر الم في رجلي. الفندور attendez j'ai exactement ce qu'il faut par contre je les ai. انا عندي بالظبط، استني انا عندي بالظبط اللي يناسبك. par contre je les ai seulement en rouge، بس يعني par contre على العكس انا عندي من اللون الاحمر. توني لونها احمر، الشوسيور مش نوار او مش بلان، هي كانت تقريبا عايزه بلان. توني خدي لورا vous ne les avez pas en noir c'est dommage، انت مش عندك لونها اسود c'est dommage، يلا الخساره. طبعا non je suis désolée elles sont confortables. لا انا مش عندي الاسود، انا اسف جدا بس هي مريحه. oui c'est incroyable دي غير يعني فظيعه. je les trouve très agréable، انا اجدها ان هي رائعه جدا. je suis très bien dedans، انا حاسه ان انا كويسه قوي وانا لابساها. dedans يعني وانا جوه الشوسيور دي انا حاسه ان انا ça y est c'est bien. elles ont des semelles spéciales،
خلي بالك ده ليها نعل خاص. elles ont des semelles spéciales. هنا الفوندور بيقول لها ان هي ليها نعل سبيشال. لغة elles sont à combien؟ طب يا ترى دي بكام؟ خدنا بالنا ان في طريقة جديدة. à combien بكام؟ فوندور à 75 euros، ب 75 يورو. لغة je vais les prendre. خلاص اوكي، انا هاخد البير دو شوسيور دول وعجبتني وخلاص سايي je vais les prendre. تمام. يبقى خدنا بالنا ان هنا كان في كلمات جديده، كان في لكسيك جديد عليا. كلمه مثلا سمال يعني نعل، مثلا الكوير جلد، وحاجات كتير طبعا. هنرجع تاني للكونفرساسيون دي، بس دلوقتي ميعاد حلقتنا خلصت، وممكن على بروشين فوا ان شاء الله. وبقول لكم اورفوار اي على بروشين، والمره الجايه نكمل بقيه الكونفرساسيون بالكيستيون بتاعتها. Merci et à la prochaine fois.